ادبسم وبلا ادب معنا وي عايسه I am not your mother هو يدا ما هي هو يدا مي انا هوي ردي مركز الشعل يا ربي يا ربي نستحضر يا هوي يا بربال وادبتي ادمو والدك اسمي كيري كارو هوي يا بدو ينولين حكيم ابو كر adunka hawshiisi ba badatay dunida aakhir samaan baa lagu jiraa waxaan u maleynayaa qiyaamadii baa taagan waxba iska soo ififaya xaaladuhu waa badan yihiin wax aynaan garanayn ba salag leh war waa yaabay kaliya inaan yaabo ma fiicna bal idinkuna inaad yaabkan ila aragtaan waa la yaabay gabar waxay leedahay hooyoy macaan ilaahow hooyadii soo jeedi iyo hooyadii waxay leedahay anigu hooyaday ayaa waxay dhashay hooyada oo xataa aanu quureyn walaalnimada gabadhaas kale oo ay leedahay way ku dhashay xataa walaalnimo aanu ogolayn marna aanan afkeeda ka maqlin walaa shay macaan laakiin tan dhacaysa wax loo dulqaadan kara ma salaamullaahi calaykum waraxmatu wabarakaatu asxaabta sharaftana waa mar kale iyo muuqaal cusub bartan adiga dheehanaysaan waa bartiinni waa barteenni oo bartan kulmi jirnay waa laa ka hamiliyo baro aad iyo aad ayaad mahadsantihin walaalayaal ku soo dhawaada xilli kasta ay idin tahay wanaagsan kusoo dhawaada meel laydinka jecel yahay faraha nuuxnuuxiya si sheer garay barnaamijka asxaabta la wadaaga waxaan rabaa inaan maamadan soomaaliyeed iyo gabar kale oo hadlayso oo tiri waa hooyaday xaqiiqdiina shilin ka dhacay ah macnaha waa jeex ka dhacay markaa u fiirisid haddana wax badan ay qaldan yihiin oo aad dareemaysid in ay wax badan ay qaldan yihiin maalmahan marka waxyaabaha qiyaamada aan leeyahay waxa soo baxay waxyaabo kale dad la yaqaanay oo hebel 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 loo yaqaanay oo la garanayo baa soo baxay oo la leeyahay ma aha hebel hebel in hebel hebel baa la yidhahda laga yaabo in konton sano loo yaqaanay ama wax ku dhow waxaa laga yaabaa in ama dad caan ha ahaadeen ama kuwo aan caan ahayn waa bulshada soomaaliyeed cudur hadda kusoo siyaaday waa wax cusub geel baa laysku qabsan jiray laakiin hooyo iyo ilmaheed iyo waa waxyaabaha hadda maaragtay soo kordhay haddii laga tago ilmo anaa dhalay iyo anaa dhalay sheeke ahaan jirtay oo marmar dhici jirtay oo laga yaabo inay dhacdo inta badanna waxay ka dhici jirtay nin intuu naag guursado markuu guursado furay shaki kaga jiro inay uur u lahayd hadhowna uu ku arkay iyadoo ninkii la guursaday ilmo u dhalay xilligii wallaahi wuu isku aadan nidaam noocaasa taasina wax loo qaadan karo oo sharci islaam iyo mid diiniya loo qaadan karo bay ahayd oo markaana la kala xukumi jiray oo si sax loo kala xukumi jiray laakiin tani waa dad nool oo hadlaya oo iska garab hadlaya maamadan hadda gabar ayaa waxay leedahay hooyo macaan oo haysata iyaduna si kale ay u hadlaysaa marka bal aynu dhegaysano wixii ma garanaysaa fikirkeena ayaynu ka oran doonaa insha allahu tacaala marka bal halkan waxaan uga jawaabayaa gabadhii u jawaabaysaa maana facebook ka xaday facebook la dhigay soo gelisay tiktok haye ee wadataa edebsan wabla edeb macnaa way caysa I am not your mother hooyada ma haye hooyada mi ma I will never be your mother haye never ever waak waxaa tahay oo cad baa la karan abadan abadan haye soo kartay waa la gartay waxaa ku dhashay maymuun abuukar axmed haye oo aan xagga hooyo ka walaalnaa waxa ku dhashay maymuun abuukar axmed oo aan xagga hooyo ka walaalnaa xataa maymuun abuukar axmed oo hooyadaa dhashay walaashay ma oran far ba halkaas ma garanaysa sababtoo ah qofka walaalka ah waa walaalka caqliya maa u hadlaynaa ilaahay ba xaqiiqad og laakiin
عقلك عافيماتك قبه ولا شيء هو يضي بشي باكو بشي هبرير بانكوه هبرير والد عاسي هايقون نقون سوير كيغا يا مغا عيغا براها بلشدها سوريين هايقو قفين إلهيك بغيان إنكاري كاسو بهم والله قاتين سببتو أه إلمها ولا الكار دلي أذيك عد دلي والد باوتا معناها أنا فرق بدن أو هذا وح بدن أو واحد حياة قرن ما يه هو يقيا بريا ما بقرا لي يبا فرق بدن أو حياة سوكتو تنوى هو يدا تنوى هو يدا أنا كل بقى أكتر إذا هو معان هبريرتي وحنو أركا إن يتهي هو يدي معان تد بدن أو إلى مدينة وجه بقول كي بقول دتكو وانوعس and معناها ميل فوق بيك قطع الله حبر يرتو إن إلمها أي حبر يرتو تاي مركا ما مدن هذا الكاس حتى هدي أي قبضة حبر يرتو هاي هذا الكاس حوغا وحن أم لينيا إنوسن توسمين ماذا never ever وحتى هاي وحتى لكران يا الفاقة صوت قالوا صوكرتي إذا تاي وحق كل شيء ميمون أبوك رحمت هو أبتلس كوب وأن حق هوي كوالا أرنا حق أصور لكتي هل يقول وحل لي ذا حكيم حاج محمد بوتان هذا الغد هو دب ملا صح أذكرتما لكن ولا شيء ولا شيء إذا قيسو بري جيان صومالي كسو تغي You were not even existed ما تيرين واقعت وحا كل شيء ميمونة بكرة رحمة ولا شيء وغير تحت ولا شيء غير she's younger than me أنا أبوي عندنا على ويدي ما كان يسوق أي حبا جاي I will never be your mother ويا يسوق أي حبا جاي هو يضي أي شيء إلما هو يضي على شيء محوكوية een hadii walaalay baan ku leeyahay walaalay haduu ku soo gaaro muqaalkay please muqaalada kale u qir walaalnimada kala aaba ah sababtoo ah labada qof iyagoo kala aaba ah haddana markay isku hooyay yihiin een hadde waa walaalo dhab ah mar walba oo waa walaal la hubo shaki uu san geli karin laakiin kan aaba shaki waa geli karaa walaala abuhu idin wada dhalay shaki baa bedeli kara laakiin een walaal a isku hooyatiin shaki ma geli karo marka hooyada haday dhashay een abahana oo san dhalin mar walba waa walaalaha waa walaalaha marka tala ahaan waxaan ku leeyahay habar yarba uu ahaa laakiin iyada ma aha waxaan ka hadlayaa hooyada xataa هويدة تقف إني ولا شهتها انت أسوي وحن وجهي ده هاي هبا النقوم ليه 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 هالنقوم هذا عربت الله كين حتى نسكو قوين كريها هبر يبني بغنا I would وان سمعين كريها لكن there's nothing I can do it مقوم هنا هاي مقوم كرت God just make us relate relationship like you and I related like pathetic people كذب وحدو دقميسا لك حيوان دبيعية سيد دوفارة بدون دقميسا لك لده سيكاها ربي أرحمن وأذا حقيقة يا ربي يا ربي يا ربي ساعدوني إلى أم ساعد إلى أم دار وقرد رأي الساعد إلى والد كسول أديس لقاقات الساعد يا ربي يا ربي إلى هو يريد مركز الشعر يا ربي يا ربي نسكح ذلك هو يذي بربا قبل أن نواتن حيلا هذا إلى هو يذي يعني دمر كذا بربا لوالي كتي إلى هو إلى هو يساعد إلى هو يساعد وحي قريسة إن أي تهي هبريرتها إن أي ولا شيء قلنا شيء
طبعا هذيبا قريسو إن ولا شيء كل شيء ما حد يدي حتى تطبع وحي كعران يران يو ما نعرف أنت على أجمل على أنو شيء كنوع هذا حتى وحي لا أنو مركان كي إيمان يدلكي أدوك ما بشيء بيلا ده وده وين أنت وإقرانسا مركب وح قلدن إلا هذا أنو ما فاهمين لكن لنا عاس هو يدا عبريرته ولا شيء أيسن مرنا ولا شيء أرن بن حاجة كا يرديدي أديك هذا كان الله ده هاي هم ولي ولي وحباسي ما قرانيه بلا يمسي بك إلا هو إذا دمرك السؤال يا ربي يا ربي نستحر يا هو إذا يبربالك وإذا يبتي إذا موالد كسمين كيري كارو هو إذا ديابه دوينو لين حكيم أبو كار واك حما إنا قف بان سلاسة وقشان أوكي قبل أنا وحي إيضاي نيسا خير كالا واك حما هاي إن أذ هو إذا يسا وقشان إن أتقف بن ساو قشان أدبان وحما هاي بيتري حكيمة أبو كر أبيه دي هو يديد ونولي عجب سنة هو يديد يا أبيه دبان نول أدبو كنتي هو يدا هدي تهي قفكو هو يديش إنو كهل لو إلا هو يدي واسح واسح إن هو يدا لفتي يدا يا أبو إني هلان هدي أي بوية حد الكريان حلو يا ودد بدن النول باتشي لكن أما حنون سن أما أن أودين إني هلان لكن وحنا كوفي عنا الله إذن يسوه هلا بل سي قبل أن يوحي ومرخانت أقب سنة يساء به يهو يدي هو نول أو حقاق أجيبوها وأرين معناها لوقاتين ما مدن نمركي لا فيريو حد ما با انكر سنه قبل دي تيدا كان وجيي لي بوضا تابا انا وحيا با ايي يابي وحا ويه وا اسكو فيس لكن دي هبرت تهدي تهي سدا اي مامدو شيغيسو هدا هبرت تهينا او وي كان كرتات سببتو ان ضد بدن او ولا لا با وحا جيره iyagoo wala habrowadaagtooda isaga egiyeen ama de wiilku abtigiisu way akaanayaa inta badan uba ekaadaaba sida la yaqaan ama adeerkii waxa uu ekaadaa haduu rabo way jiraan way jiraan anigu sida hadda aniga shaqsiyan xataa waxa jira habrowadaagii oo walaalahay xataa aan isaga egnahay mararka qaybto meelaha qaarku aan la leeyahay aan aadsu shubahayno baa jira marka وين عكرتا بلسن ان قبضن كل ببلاش لما اويس بين بيننا الى ما هي الى اويس ددك الصوماليود يقان مرك اني صالح قلان او حلان او مركي ساس او كلاوتو قف وين او نول او لا غرانيو لا يسو قبصدو بلشدي يددكي يحافظي يديغان جبا حتى هذي الجريء موقت سيدي اللي يقاني صورتا قوحو قيل بعضي ما هي وادد وادد وين بيكرتا غفكو ينو سمايه وحودونا حتى قبل أنه وحي إسلامتا لا يضحي لمركا أيها وحكسيهين وانا وح معقول أو دعيكرا كبرنا قبل أنه كل با قربه يجوكتا سيدي إيغان موقتا ما مدنو قربه يجوكتا إيغان قربه يجوكتا قفتا نقالا إيو ماركتا قربه إني ماركتا وغباهن إلى من بوقته لكن كل بؤون إنه هو يدد مقيني إذا هو يدد آمنة تهي أو أي حاضر تهينا ده هو يدد أرون الهيدنا إن كارك وقلنا على بلك وقلنا على النقد لا محاول على شيء كربت أفر تقبل بلك هذا صدق عليه ويدي كو أرون الهيد سبب حي قبل أنا ده هو يدد جلته أو أي ولا شيء تهي حي أسوه هالويدي إلا شيء كذا هذا وحن أركا إني دور معلومات براها بلشدها يستطو مركا إلهي بحالوك بلقبال هذا الكيدا إن سيد إيسا إلهي رب العالمين كأيانك لساردون أنك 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 أن
بإذن الله باري وحق ورجينا هاي هاي بقداني أنا يوم مركز تاع ما عبرت يا ما هاي يا بس لكن أنا يوم مركز تجي بقداني أنا يوم حان كرجينا إنه حق أنا كسر صار غير كسر وكوجل حق أجر وكسر صار رب العالمين إنا لله وإنا إليه راجعون والله وكم رجودي أدبر والنحي ضد بيكو أذين سا إن أيكو أذيكتين ومسكح ذي إن عكلا وشبان أما السحران أما شاكن وعاسة أيي مقرن إساء أيي كهل إساء كبناني ميال كلا وفب بكهل إساء إلهي وحن وقبري إنا إنا قلنا إذن كنا أمين ده إلهي وحن وقبري إنا قبض عن إيهو يدد إن إلهي حق تصيو مرول بواهو يدد هدي هبرير تتاين وهو يدد هدي هو يدد فما تاين وهو يدد مرول بواهو يدد إلهي حق تصيو إلى هاي الطريقة صح لا أحكو أديو أو مرول با تي صحصن ما هانا تقلدن إلى هاي قلتها كسوع اليوم ودين عوناك أو صح لا هتصو حلايا هاي قبري أدون هو يذا هذا الحن هديهم مرول بوا هو يذا أما هاتي راه ظهر بيتا بانو حي أميس الدين مرول بها ذا إسلاق اختين تاسع إسلاق اختين إنه ماشى رحم كيتشرو ولا دل شدي إني جبت يدنا قرا يسوع الله هذا ولا شيء ما كنا شيء كمان ألين أدنى الله هذا هو يدي بات هاي الله هذا هاي مل مكلي جبتان مروا البؤون وحتيهم المو يواردي إلى هاي مكة كين قلدا إلى هاي قلت لك سوي عيو صح الطريقة صح لا هكو سوي عيو هتصو هكو سوي انتاز ايام سوق بقبينية وحيد الحقيقة تقيا السلام الله عليكم ورحمة وبركاته.